بلوچستان ءِ دمگ تربت ءَ مرچی بزاں 27 اپریل ءَ بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ مرچی بارڈر ٹریڈ یونین ءِ نیمگ ءَ سرجمیں بازار دربند کنگ بوتگ۔ او ادا پدا شہی چاراہ ءِ سر ءَ نشتگاں، ننداک جتگ۔ ما اشاں جست کنیں کہ دیمترا چے گامگیج زوراں اور بارڈر ءِ بندش ءِ سبب ءَ اے چچو جیڑہ گوں دچار انت۔ اے کستیں بارڈر، مرچی بارڈر نہ ایں، ایشرا چہ 70 سال ءَ ما سر گندگائیں کہ چلگائیں۔ ہمے چیزے وقت ہمے سال ءُ کپے کہ ایشی سرا بندش و بند و گرفت آئیگائیں۔ مئے مستریں لوٹ ہمشیں کہ ہما وقتا کہ استیں بوتا تا ہما وڑا اے ہر وقتا برجاہ بہ بیت تو مئے نان ءِ مسئلہ حل بہ بیت۔ ایوکا مئے نہ، پوریں بلوچ مکران ءِ، پوریں بلوچستان ءِ اے مسئلہ ایوکا تربت ءَ نہ ایں۔ اے پنجگور ہم ہستیں، اے گوادر ہم ہستیں، اے پسنی ہم ہستیں، اے پوریں مکران ءَ ہستیں۔ پوریں مکران لاپ لوٹی، آئی ءِ لاپ ءِ مسئلہ ایں، آئی ءِ چک ءِ کستیں وانگ ءِ مسئلہ ایں، آئی ءِ کستیں چک ءِ گد و پچ ءِ مسئلہ ایں۔ ما چہ سرکار ءَ ہمے لوٹ کنیں کہ مارا نان بدے، مارا رزق بدے۔ سرکار ءِ پرز بی کہ کستیں آ وتی عوام ءَ را نان بداں، وتی عوام ءَ را رزق بداں۔ ہر ملک ءَ ہمے وڑیں، صرف مئے، ما سوائے مئے بلوچستان ءَ و پاکستان ءَ کہ اے کمکے چو مختلف ایں، باقی ملک ہر یکے وتی کستیں عوام ءَ را رزق دیگا ایں۔ نا، اے ہستیں کہ ایشی ساری ہمے کراسنگ پوائنٹ گیشتر بوتگ، کراسنگ پوائنٹ انوں ایشی ءَ بند کتگ، یکیں عبدوئی بچتا۔ عبدوئی کہ بچتا، گاڑیانی تعداد سک باز ایں۔ باقی مئے اولی لوٹ ہمشیں کہ مئے کراسنگ پوائنٹ ہم پچ بکن۔ کراسنگ پوائنٹ ہم پچ نہ کن، یکیں عبدوئی ایں، عبدوئی ءَ کہ چیزے گاڑی رو، آ وتی واجکارانی، وتی نور و نظرانی باں، غریبانی بچنت ایں۔ باقی ایشی ہمشیں کہ اگاں مرچی تربت بلیدہ روچ بی، گوشی روچ من راہ دیاں 400 گاڑی، 400 توکا کل ہما واجکارے کہ 100 ٹوکن چو برزا زر وڑا دور دنت و 300 وتی یعنی واجکارانی واسطہ و ایر کن و خدا بزن کین و کیرش داں۔ غریبا را ہچ نی، غریب لگت باں مرن، ہچ جست و پد نی۔ ہر علاقہ روچ بی آر وتارا چار دانہ نور نظر حق آ 100 غریبانی سرا دور دنت و 300 اگاں مندے بی انچیں، تمپے بی انچیں، بلیدہ زامران ءِ، تربت ءِ، دراہ ہمے وڑیں۔ ما غریب عذاب ایں۔ مردم چہ گاڑی زرتگاں، وام کتگاں، قسطانی سرا زرتگاں، انچیں غریبیں مردماں وتی لوگانی گونڈوانی سہر بھی پروشتگاں، انچیں نہ وتی جاگہ بہا کتا ہمے گاڑی زرتگاں، لہتے نہ قسطے سرا زرتگاں۔ اشان دگہ گنجائش دگہ چیز نہیں، ہمے گاڑی ایں کہ روک ٹرپے جن کہ ہمیشہ چہ کمائنا وتی چکاں بھی لاپ دیاں، وتی گاڑی بھی قسطے دیاں۔ ہمدا چہ وراں۔ پرامن احتجاجی شٹر ڈاؤن کتا، ادے مردم ہمیں ساتھ داتا۔ الان تاجران بھی بغیر ہمیں کارا بارڈرا نہ چلاں کہ انو دکھ کہ زر مبی، چیز مبی، آ چونکہ تو گونڈون وتا چیز گی، گود گی، ما مجبور ایں، مارا دگہ ہچ جنگ نہیں، دگہ چیز نہیں، ما سیکورٹی ادارہانی کرا بھی شتگاں، ما ایف سی، آئی جی ایف سی بھی ملاقات کتا، یعنی بریگیڈیئر بھی ملاقات کتا، آ گوشی بھئی مارا برزا چہ اطلاع بھی، ما شمے بارڈراں پچ کنیں۔ لہذا تنیگا مارا یقین دہانی بوتا، مئے عمل نہ بوتا کہ آ گوشی عمران خان، مطلب حکومت، وفاقی حکومت، بلوچستان حکومت مارا اجازت دے، ما شمے دومی پوائنٹا بھی پک کناں۔ ما لہذا اپیل کناں وتی حکومت مردماں، ہمے وزیراں، ظہور بلیدئی ایں، لالا رشید ایں، ایم پی اے، باز دگہ ہستاں۔ مئے ادا جو حکومت توکا مہربانی بکناں، اسمبلی توکا مئے گپا چست بکناں، مئے واسطہ یک راہے پچ بکناں۔ مئے لائحہ عمل اے رنگا ایں، اگاں مرچی مئے گپ حکام بالا ہا، حکمراناں گوش نہ داشت، گڑا ما نیکسٹ ہستیں پونشی 29 تاریخ ءَ ڈی بلوچ ءِ چوک ءَ ما دھرنا دئیں و بند کنیں۔ M8 روڈ، سی پیک روڈ ءَ ڈی بلوچ ءِ پوائنٹ ءِ سرا ما بند کناں۔ انگا اگاں مئے گپ گوشدارگ نہ بو، گڑا ما ہستیں اسٹرنگ جام ہڑتال ءَ رواں۔ اسٹرنگ جام اشیں کہ اے وقت ءَ مئے یونین ءِ کرا 14,500 گاڑی رجسٹر ایں نا۔ 14,500 یعنی 14,500 گاڑی ما وتی روڈانی سرا اوشتاریناں۔ ما ہستیں ٹریڈ نہ کناں، بارڈرا چہ ما تجارت نہ کناں، ادا مارکیٹ نہ کناں، کیچ ءَ، پنجگور ءَ، گوادر ءَ، سئیناں ما مارکیٹ نہ کناں۔ ما کہ مارکیٹ نہ کناں، ادا تیل ءِ قلت بی، ادا اشیاء خورد و نوش ءِ قلت بی، گڑا حکومت زان، انتظامیہ زان، واجکار زاناں، واجکارانی کار زاناں کہ عوام ءِ دیما چون دارنت۔ اسٹرنگ جام ءِ ما ڈیٹ اناؤنس نہ کتا، ما شیڈول ءَ را بنائینتا، ما ڈیزائن پروگرام کتا۔ پونشی کہ ما ڈی بلوچ چوک ءَ بند کنیں، آئی ءَ چہ رند گڑا ما پدا دگہ یک میٹنگے وتی بارڈر ٹریڈ یونین ءَ لوٹائیناں، او گڑا ما وتی ہما ڈیٹ ءِ اعلان ءَ پدا پریس کانفرنس ءِ تھرو کناں انشاءاللہ۔ وت ہمے گپ ءَ سرپد نہ باں کہ مطلب حکام بالا چی کنگ لوٹگا گوں ما۔ سیکورٹی ادارہ بہ باں یا کہ حکومت بلوچستان بہ بی، بعد اشیں کہ آ مئے واسطہ چیزے نہ چیزے بکن۔ مطلب اے مسئلہ یک روچی مسئلہ نہیں، مسئلہ سالے پوریں کہ مطلب اے ایشو ہستیں و جاری ایں۔ چونکہ بلوچستان توکا ذرائع معاش بغیر چہ بارڈر کارا دگہ ہچ نیست۔ ہنچو کہ ما ہرچی کہ بارڈر سر نندوکیں مردم ایں، اودا بارڈر سر نندوکیں مردم سک اذیت شکاراں۔ آنی کرا نہ کہ ٹرانسپورٹ سہولت ہستیں، نہ اسپتال سہولت ہستیں، نہ اسکول سہولت ہستیں، نہ کہ نیٹورک سہولت ہستیں۔ باقی کسان کسانیں چکاں وانگایاں، مطلب یا گونڈو اسپتال آرگ لوٹی یا دگہ مشکلات و جنجالی بی۔ بعدیں حکومت بلوچستان اے گپانی سرا نظرثانی بکن۔ او اے گپانی سرا نظرثانی بکن، بارڈر مئے لوٹ ہمشی کہ زوتاں چہ زوتر اے مسئلہ حل بکن تو بارڈر پچ بکن۔ من گوشگ لوٹاں کہ مئے جو ہستیں کہ بی بارڈر، مئے بارڈر پچ کنگ بی، مئے بارڈر 8 یا 9 ماہ بی کہ مئے بارڈر بند، مئے بارڈر پب بی او اے کہ کراسنگ پوائنٹ ہیں، ایشانی سرا نے کہ ٹرانسپورٹ سسٹم یا نے کہ اسپتال ہا، نے کہ اسکول ہا، انو اے بارڈر، انو جو کس بارڈر پچ بی، انو بازیں کاری بی، انو یکی گاڑی زوری تو کار کن، یکی دکانی پچ کن بارڈری سرا، اے بارڈر پچ بی بازیں کاری ہوں بی۔ تو بلائے بے چی بنگ لوٹے؟ ہاں، بلائے بان ڈاکٹری۔ انو جیسے، انو ما ادا وانگاں تربت ءَ، ما انو زامران دشتکا نشتگاں، مئے بارڈر بند، ما ہوں زاناں کہ ما چچو مشکلات مئے دیما آیگاں کہ بی بارڈر بند۔ مئے دزبندی، ما بارڈر پشت نان وارتا، بارڈر بند، مئے چکاں چپل مپل اجدا گد نی، ما چے کاروبار بکناں، بارڈر بند کتا۔ چہ بی این پی ءَ تعلقدار بلوچستان نیشنل پارٹی ءَ کہ کاروان سرجان ایں۔ اور کل سنگت مئے عوام سرپدیں کہ بلوچستان نیشنل پارٹی قومی اسمبلی بہ بی، صوبہ اسمبلی بہ بی یا سینیٹ بہ بی، تو آئی ءَ ما بھرپور آئی ءَ حمایت کتا کہ مئے مکران ءِ، بالخصوص بلوچستان، بالخصوص مکران ءِ ذرائع معاش ہمے بارڈر انت۔ ادا مارا دگہ نہ فیکٹری ہستیں، دگہ مل ہستیں کہ ما کار روزگار بکنیں۔ مئے مہلوکاں وتی زالانی سہر بہا کتگ انت، یک گاڑی کو زرتگ کہ من چکاں لاپ بدیں۔ مارا ذرائع معاش ہچ نہیں۔ اور مئے بلوچستان نیشنل پارٹی بالکل مکمل حمایت منی مرکزی قائدینانی اور مئے ضلع کیچ ہم یہ مکمل حمایت کتا اور ما حمایت کنیں، پرچہ کہ مارا دگہ ذرائع ہچ نیستیں۔ اے بچک نشتگاں اودا بارڈر ءَ تن و گج و لاپاں۔ او شامی جریکناں ڈیزل ءِ آپ مان کتا، ہمیشاں ورگایاں، چیزے مردم مرتا و چیزے لاپ و دل شتا۔ ہمے ڈیزل ءِ آپانی گوما ورگاں، دگہ آپ سار آپ ورگا نیلیتے۔ و دومی ایشی کہ یکے ایشاں گاڑیانی شاگرد نیلی، گاڑی خراب بہ بی، گاڑی ڈیور گاڑی پانک بی سامان کاری۔ بعد کہ یہ شاگردی بلی۔ و دومی بچہ کہ بوتا بینگاں بستا گاڑی توکا پہلا چکریں بینگاں گاڑی توکا بستا۔ یہ بلائی گپے، بینگاں بلکہ شو نٹا دیتگاں۔ گاڑی توکا اولی منی زندگی توکا، منی زندگی توکا دیگرے گا نزانا۔ من گاڑی توکا مرد واب بینگ بندگا ایں۔ زمبادی توکا کماشیں مردے گوشی منی زندگی اے وڑا گوزگا ایں۔ اے باز افسوس ءِ گپ ایں۔ بارڈر ٹریڈ یونین ءِ مردماں ہمے گوشت کہ اگاں مئے بارڈر ءِ مسئلہ حل مہ بوت، گڑا مئے دیمتری گامگیج ہمیش انت کہ ڈی بلوچ چوک ءِ جاگہ مکمل ما بلاک کنیں و دیمتری گامگیج کہ ما مکمل اسٹنگ جام کنیں۔ اگاں وتی گاڑیاں روڈانی سرا اوشتارینیں، سرجمیں کیچ ءَ ما ٹریڈ کنگ بوت۔ عکس کش ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔